حضرت ابراہیم ابن ادہم رحمت اللہ تعالی علیہ یک رندے دریائے لمبا نشتا، وتی ہما درتگیں پچانا دوچگا بیت، آئی را شلگا بیت۔ آئی وزیر گوزگا بیت، ہما زمانے بادشاہت ابراہیم ابن ادہم بلخ افغانستان یک ریاست بادشاہ بوتا۔ آخری وقتا اللہ را زوریت، درویشی اختیار کن، وتی بادشاہتا خیر باد کن، اللہ تلاش در کیتن، جنگلانی توکا تریتن۔ آخری وقتا ہمے حالتا وزیر گندی کہ بادشاہ سلامت درتگیں پچن، بدحالیں، دریائے لمبا نشتہ وتی پچاں وت شلگائیں۔ وزیر ءَ را افسوس بی، گوشگ لگی، اے بادشاہ سلامت، آیا آ وقت شتر نیا؟ آ وقتا ترا شاتک نبو کہ تو بادشاہ اتے، تو وش نام اتے، مردم تئی غلام اتاں، مرچی تو نشتگے وتی ہما درتگیں پشکا وت شلگائے۔ آ عزت تو یلہ دات پرچیا؟ اے گپا کہ ابراہیم ابن ادہم اشکن، وتی سوچنا دریائے توکا دور دنتن۔ اور دریائے ماہیگ مخاطب کاں، اے ماہیاں، منی سوچنا بیارے۔ مولانا روم لکھیت کہ لکانی تعدادا ماہی در کیتیں، وتی سنٹا برزاد کناں، ہر یکے دپا سہرے سوچنے مانن۔ ابراہیم ابن ادہم فرمائنی کہ منا سہرے ضرورت نہیں، منی ہما آسن سوچن، ہما اسٹیل سوچن کہ من دور داتا، منی ہما سوچنا درگیجے۔ یک ماہی بک وارت، ڈب وارت، ہما سوچنا دپا کنت و کاریت۔ لمبکا حضرت ابراہیم ابن ادہم ہما سوچنا زوریت، پدا وتی پشکا شلگا لگی، وزیرا را مخاطب کاں، گوشگا لگی، اے مرد، بگوش، ساریا من تو انسانانی سرا تنا بادشاہی کتا، مرچی من جانورانی سرا، دریائے ماہیگانی سرا ہم حکومت کنگا اوں، تو بگوش کجام بادشاہی شتر انت؟ نوں وزیر عقل ہوشا کیت انت، آ ہمدا توبہ کن، آ ہم بادشاہ سلامت ءِ ہمراہ بیت، ابراہیم ابن ادہم ءِ وڑا درویشی اختیار کن۔ مقصد گپ ہمیش انت، منی عزیز و دوستاں، کہ اللہ تبارک و تعالی من تو تابعدار بباں، اللہ ءِ حکمانی منوک بباں، کائنات ءِ ہر چیز منی وتی حکماں منیت۔ کائنات ءِ ہر چیز منی وتی نیما وتی سرا جھل کن۔ اگر من تو خدائے نافرمان بوتاں، گڑا منی وتی ہما کسانیں چک، ہما طفل منی وتی نافرمان جوڑ بی۔ چکے کہ تربیت کنگ نہ بی ابتدا چی، گڑا آ چک بی راہ رو بیت۔ آ پت ءِ عزتا نزان، آ مات ءِ عزتا نزان، آ معاشرہ ءِ قدر و احترام نزان، مستریں مردمانی، واجہ کارانی، قوم ءِ حاکمانی، آ زانتکارانی، آ مزنیں مردمانی عزتا، آیانی قدرا نزانتن، گڑا مات و پت ءِ چی قدرا زانتن؟ واجہ فرمائن کہ پت ءِ سربرا لازم انت کہ وتی چک ءِ سے حق ادا بکن۔ من حق الولد علی الوالد ثلاث۔ واجہ فرمائنت کہ پت ءِ ذمہ چک ءِ سے حق انت۔ اول ہمیش انت، ان یحسن اسمہ اذا ولد، وھدے کہ چک پیداک بی، آئی ءَ را یک شریں نامے بہ بندی، اسلامی نام انت، بامعنی نام انت کہ آ نام آئی ءَ را پر بیت، ہما نام ءَ را ہم تاثیر و اثر بیت۔ چکے نام کہ شنگر بیت، چکے نام کہ ڈنگر بیت، چکے نام کہ شمبے بیت، گڑا آ چک ہم ڈنگرے جوڑ بی، آ ہم پتارا ایذا دنت، آ ہم معاشرہ واسطہ مصیبت جوڑ بی۔ پرچا آ چکے کہ تربیت کنگ مبی، آ چو ورودیں جپ ءِ پیما برودیت، گڑا ورودیں جپ دومی ءَ را کنٹگ جن، وھدے کہ آئی ءَ را تہذیب کنگ مبی، آئی ءِ زائدیں شاخانا برگ مبی، گڑا آ وتی مالک ءَ را ہم تکلیف دنتیں۔ تو من عزیز و دوستاں، واجہ فرمائیں، چک کہ پیداک بی، اولی حق آئی ہمیشی کہ آئی ءَ را شریں نامے پت بہ بندی۔ ان یحسن اسمہ اذا ولد۔ ویعلمہ الکتاب اذا عقل، وھدے کہ چک عقل کہ کنت، آئی ءَ را ہوش و عقل کیت، شعور کیت، گڑا آئی ءَ را اللہ ءِ کتاب ءَ بوانینی، آئی ءَ را قرآن بوانینی، آئی ءَ را اسلامی تعلیمات بدن۔ اگر آئی ءَ را اسلامی تعلیمات نہ دات، چک کہ مزن بیت، پت ءِ نافرمان بیت، مات ءِ نافرمان بیت، نوں کیت کہ واجہ تعویذی بدے، برو پلاں ملا ءِ کرا تعویذی بگر کہ چک سار بہ بیت، چک منی فرمان بردار بہ بیت۔ اللہ معاف بکن، نونگی زمانگ ہما اتکا، مات وتی چکا را سحر کنت، ہمے واسطہ کہ منا خرچ نہ دنت۔ مات وتی چکا را سحر کنگا انت کہ منا خرچ نہ دنت، جنے غلام انت۔ پت وتی چکا سحر کنت، چک وتی پتا سحر کن کہ منا توجہ دیگا نہ انت۔ منی عزیز و دوست، اے معاشرہ اے حالت پرچا پیداک بوتا؟ اسلامی تربیت نہ بوتا۔ ویعلمہ الکتاب اذا عقل، واجہ فرمائنت چکا را ہنچو کہ عقل کے گڑا اللہ کتاب بوانینی۔ واجہ فرمائنت کہ علموہم اذا افصح اولادکم علموہم بلا الہ الا اللہ، وھدے کہ چک پیداک بی گڑا آئی اولی لبزانک لا الہ الا اللہ بی بی، لا الہ الا اللہ سوج بدے۔ بلے مئے معاشرہ توکا چون انت؟ چک رودیت، گندی مات نانے پچگ ٹیما گانا جنگائیں، سوت جنگائیں، پت چہ بازار لوگا پترتا آئی سوت دپائیں، کسانیں برات پیداک آئی سوت دپائیں، ریڈیو ء سوت، ٹیلی ویژن ء سوت، ہر دیما برو گانا انت، محفل بنت انت۔ اے نوں کسانیں طفل کہ ردگائیں معاشرہ توکا، آئی ذہن توکا، آئی عقل توکا اولی کلمات کہ کایاں ہما گانایانی آواز انت۔ تو اے ہمیشی اولی لبز ہما گانا بیت یا مات و پت زاہ دیگ بی۔ انو مات و پت گلا ہے، ہے، بچا چک چون وش ابر کنگائیں، نوک گپے سکتا، بارے پلانی زاہے بدے، آ چک دنتی زاہے، بارے پلان ریکارڈا بجاں، پلان گانا بجاں، چک جنگانیا، مات گلیں، پت گلیں کہ چک ہبر سکگائیں۔ نو ہمے چک کہ مزن بی، نو مات شکوا کن، شکایت کن کہ چکا منی دل ریش کتا، منا زاہ دنتیں، منا ابر دنتیں، لوگ تہا گپ نزوری۔ منی عزیز، منی مات، منی گوار، آ چک کہ آئی ابتدا بوتا ہمے معاشرہ توکا، تو آئی چی زنگا جنے؟ تو وت قصور وارے، تو وت اللہ نافرمان بوتگے، مرچی چک تئی نافرمان بوتا۔ یک بزرگی گوشیت کہ یک مردے منی کرا ات، آ گوشگا لگت کہ واجہ، منی چکا باز منی سرا ظلم کتا، منا جتا و ایزا داتا، تکلیف داتا۔ من فرمائنت کہ آ بدبختیں چک کئے انت کہ پتا را ہم ایزا داتا، آئی سرا دست چست کتا؟ آ گوشگا لگت، واجہ، منی یکیں چک بوتا، من اشی را دیم دات امریکہ پہ وانگا۔ ما اودا کہ وانینت، چک مزن بوت، لائق بوت، ادا کہ اتک پاکستان ء نوکری کت، منا گوشتی، ابا تو نوں کماشے، تو پیرے، تو نوں کاروبار مکن، من وت کاروبار کیں ترا لاپ دئیں۔ پت گوشی کہ منا فیکٹری است، ما وتی کارخانہ بہا کو۔ کارخانہ کہ بہا کت، من و مات وتی لوگ ء تہا اتاں۔ چکا گوشت کہ ابا شما نوں دوئیں پیرے، تہنا پرچے نشتگے، بیا منی لوگا، اے لوگ ہم من بہا کو۔ من وتی چکانی کرا نشتوں، ماہے نگوست، چک چما ناراض بو، چکا منا چہ وتی لوگا چہ گلیت و جت و دور دات۔ مرچی من اتکگوں، منا ہچ سہارا نیست، من وتی کاروبار بہا کو، من وتی لوگ بہا کو، منا دگہ ہچ سہارا نی، من کجا بروین؟ اے بزرگ فرمائنیت کہ من گوشت کہ تئی دوا ہمیشی۔ اے وڑیں ہرانی واسطہ من ہی مدرسہ پچ کتا، اے مکتب پچ کتا کہ اے وڑیں ہراں بیار، ادا انسان بباں۔ بلے تو ہرارا دیم دات امریکہ، تو ہرارا دیم دات ہمودا ہرانی گورا، اے ہر گڑا لگت نہ جن۔ تو چی گوشتا؟ ترا نان دپا داں۔ مرچی پت چکے زنگا جن، کسانی ء تربیت نہ کو، ورودیں جپے پیما اے کوت ء سرا رست، آ کچکانی ہمراہی ء رست، ہرے گون اتی، داسی گوکا اتی، کائے رونگا شت، گانے دپا ات، تہذیبی نہ سکت، ہمے حالتا نہ نماز، نہ روچگ، نہ کلمہ، ہچ نہ زانت۔ اے کہ مزن بی، اے چیزاں کعبہیں پت چی، اے چیزاں مقدسیں مات چی، اے چیزاں پاکیزہیں گوار چی، اے چیزاں برات رشتہ چی، اے چیزاں قوم ء چی حقوق منی سرا، اے چیزاں ملک و ملت ء چی ذمہ داری منی سرا کیت۔ منی عزیز و دوستاں، اللہ وقت داتا وتی چکانی تربیت ء بکنے، اے کہ مزن بنت گڑا تئی سرمایہ جوڑ بنت انت۔ ویعلمہ الکتاب اذا عقل، واجہ فرمائنت وھدے کہ آئی ء عقل و ہوش کے گڑا آئی ء اللہ قرآن بوانین۔ کس نہ گوشی تو آئی ء انگریزی تعلیم مدے، آئی ء را، آئی ء را کالج ء دیم مدے، آئی ء را ٹیوشن موانین، آئی ء را انگریزی موانین۔ کس ترا منع نہ کن۔ تم شوق سے کالج میں پلو، پارک میں پھولو، جاحظ غباروں میں اڑو، چرخ پہ جھولو، بس ایک سخن بندہ عاجز کا رہے یاد، اللہ کو اور اپنی حقیقت کو نہ بھولو۔ کسے ترا منع نہ کن تو ملازم مبو، کسے ترا منع نہ کن تو پائلٹ مبو، تو ماسٹر مبو، تو ٹیچر مبو، تو لیکچرار مبو، تو سیاست دان مبو، تو فلسفی دان مبو، تو تاجر مبو، دکاندار مبو، ہرچی بے ببو، بلے مسلمانیت ء یلہ مدے، خدا ء دامن ء یلہ مدے، قرآن ء دامن ء یلہ مدے، ہر جاگے رے برو برے وتی مسلمانیت ء قائم بکن۔ اگر من تو وتی چکارا فقط دنیائی تعلیم دات، قرآن ءَ چہ دور کو ہمے واسطہ کہ چک مزن بی، ملا ہوکی بی، مسیت ءِ ملا بی، تنخواہ دار بی، چندہانی سرا ردیتن، معاشرہ ءِ توکا، معاشرہ ءِ سرا بوجھ بی، آئی ءَ عزت و احترام نبی۔ ہمے واسطہ اگر تو وتی چکارا اسکول ءَ دیم دات کہ 4000 تنخواہ گی بلکہ منا رودینیت، نانا، ای تئی غلط فہمی انت۔ ہمے چکارے رودینوک ہما کہ خدا ءَ زان، آئی ءِ سینہ ءَ قرآن بیت، آ زان مقدسیں مات چی، آ چیزاں کعبہ پت ءِ قدر و منزلت چی انت۔ آ کہ اود ءَ ABCD، A apple, ہمے وڑی چیزاں وانیت انت، D dog, BOT bot, اے وڑی چیز کہ وانی کچک و پلانی نام ءَ گیپت، آ چیزاں خدا چی۔ منی عزیز و دوستاں، مخالف نہیں کسی ای چیزے، بلے آ تعلیم کہ چہ ترا خدا غافل بکاں، یقیناً آ تعلیم مخالفت بی، آ تعلیم حرام جوڑ بیت کہ آ ترا خدا چی غافل بکاں۔ یک شخصی استا لکھتا، پتا وتی چکارا تعلیم ندات، اسلام قرآن نوانین، دین سوج ندات، ملاہاں چی بدزن کت، عالمانی خلاف پروپیگنڈا کت کہ ملاہانی کرا مرو، عالمانی کرا مرو، مسیتا چی دور داشت، ہمے چک دیم دات ملازمت واسطہ، امریکہ شت، یورپ شت، ڈنا علم حاصل کت، پت ہمے دایا مرگ وقت قریب بوت، چک دیدار نصیب نبو، چک آئی زیارت تا نیاد، ودی کہ پت مرت، نو چک ہتک ہمودا باری چھٹی رسید، پت قبر سرا کہ ہتک چارتی کہ ملوک و پاتیا دن، پتانا قبر سرا الحمد وانن، تلاوت کنن، درود وانن، منا و ہچ نیتی، من وتا انگریزی، من ونتا ڈان اخبار، گوشگا لگت کہ بروئے ڈان اخباری بیارے۔ ملوکا ڈان اخبارے دات، پت قبر سرا اوشتات، ہما ڈان اخبار وانگا لگت، انگریزی ہما 20 صفحہ اتاں یا ہشت صفحہ اتاں، اے دور سے در برتاں وانتاں، باریں خدا زان یہ توکا چے لکھتا، باغیچہ کچک مرتا، باغیچہ شادو مرتا، فلان جاگہ گٹر بندیں یا فلان جاگہ ڈنگی وائرس پھیلتا، ہمیں تمام خبراں وانگا ات، الاسی کہ کتاں، یا اللہ گوشی ای منی ڈان اخبار منی پت روح بخشا۔ یا اللہ شاں گوں گیج گوں منی پت روح سر کاں۔ اور گوشگا لگی، ابا جان، تو منا قرآن نوانین، تو منا علم سوج ندا، تو منا الحمد نوانین، من قل هو اللہ نزانی، من پاتیائی نزانی، من دعائی نزانی، حتیٰ کہ بعض انچی چک استی پت جنازہ ہم شریک نبی۔ پت جنازہ ایر انت، جنازہ وانگ نزانت، ڈنا تریت جنازہ کٹی نوکے پتا بڈا کنتن۔ آ چک کے پتا جنازہ دات مکاں، آئی چی چی خیر و تمنا۔ ای چک گوشگ لگے، اے ابا جان، تو منا الحمد نوانند، قرآن نوانند، منا تو ہمیں انگریزی سوج داتا، من زند وت ہمیں ڈان اخبار وند، منی تجزیہ، منی تبصرہ، منی سجیں گپ، منی علم ہمیں اخبارا، مرچی ما ہمیں ونتگاں۔ اے اللہ، ہمیشہ منی پت روح سر کاں، ہمیں منی ٹیکیاں، منی پت تحفیاں۔ منی عزیز، مبادا آ وقت مئے کہ منی و تئی روح ہم ڈان اخبار بخشایگ بہ بی۔ اگر من تو تی چک و اولادانا چہ قرآن دور کو، اگر چہ مدارساں دور کو، مہلت انت، فرصت انت۔ واجہ فرمائنیت، ویعلمہ الکتاب اذا عقل، دومی حق ہمیش انت چکے کہ آ انچو عقل و ہوش کاں، آئی اللہ قرآن سوج بدے۔ ویزوجہ اذا بلغ، سیمی حق۔ ودی کہ چک بالغ بیت، واجہ فرمائن، فوراً آئی ءَ را رشتہ یے گوما منسلک بکاں، آئی ءَ را سانگ بدے، تاکہ آ معاشرہ ءِ برائیانی توکا ملوث مہ بیت۔ اگر ای حالتا پتا استطاعت و گنجائش باوجود چکارا سور ندات، چک بیرا رو بوت او غلطیں کارانی ارتکاب کو، گڑا حدیث توکا کیت چک ہر گناہ توکا پت شریک بیتن، ہر گناہ توکا پت شریک بی۔ منی عزیز و دوستاں، اللہ تبارک و تعالی ما شما دین سر عمل بکننے و اللہ قرآن وتی چک و اولادانا سوج بدینے، یقیناً ہمے مئے شمئے آخرت سرمایہ بیت۔ اگر ما شما قرآن پشت دات، گڑا دنیا آخرت و آخرت دنیا ہم مئے شمئے تباہ بیتین۔ خصوصاً من وتی مات و گواراں گوں عرض کئیں کہ آ اللہ تبارک و تعالی دین واسطہ وتی چک و اولادانا تیار بکنن، پنچ وقت نماز واسطہ آیانا تیار بکنن۔ چک اگر نماز نوانی، آئی را تنبیہ بکن، آئی را بجن۔ حدیث تا کیت، واجہ فرمائنت کہ مروا اولادکم بالصلاة وهم ابناء سبع سنین۔ وتی چک و اولادانا نماز پابند بکن، حکما بدے، ودی کہ آ 10 سال عمر سر ببی۔ واضربوهم علیها وهم ابناء سبع سنین۔ واضربوهم علیہ وهم ابناء 10 سنین، وھدے کہ 10 سال عمرا رسیت اور چک گندے نماز نوانی گڑا آئی را بجاں، جنگ ہم اجازت است۔ بلے ای وڑیں جنگ نہ کہ آئی لپونزا بپروش، آئی ہڈا بکش، آئی پہناتا زخمی بکاں، ای اجازت نی۔ آ انچیں ضربے، انچیں جنگے کہ آئی چہ آ ادب بسکیت، آ کمکانا بترسیت، اللہ نماز بوانی۔ فرقوا بینهم فی المضاجع، واجہ فرمائنت کہ 10 سال رسیت، چکانی بستر و نپاداں الگ الگ بکاں۔ اے نہ کہ مرانٹیں مزنیں 14 سال، 17 سال عمرا رستا، انگتا برات و گوار یکی نپاد سرایاں، انگتا چک ماتا بگلائیں تو واپینتا، نہ، اے اسلامی تعلیمات خلاف ہیں۔ ای وڑی چکے توکا غلطیں اثرات کئیت ہیں۔ آ چک بزدل جوڑ بی، آئی توکا اخلاقی اقدار پیداک نہ بن۔ ہمے واسطہ اسلام گوشت کہ چک 10 سال بیت، آئی نپاداں الگ بکن۔ اے اللہ تبارک تعالی رسول تعلیمات مارا شمارا دیگائیں کہ چکانی مردم کسانی چی تربیت بکاں، ای چک مزن بی، نو گڑا معاشرہ واسطہ خیر بیت۔ اگر من تو کسانی تربیت نہ کو، چک مزن بیت انت گڑا آ گپ نہ زوریت، پرچہ نیال کسانیں، ہر دیما لوٹے آئی را تاب دئے، ہما دیما شاخ کشیت انت، بلے وھدے کہ مزن بو، تناوریں درچک جوڑ بو، انڈال کشت، بنڈے جت، نو گڑا تاب دیگ نبی، نو گڑا آئی راہ گڈگ انت، نو آئی راہ گوجگ انت۔ ہمے حساب ء چک کسانیں، ہر راہی ء کشکی ء تابے دئے روگوں، بلے وھدے کہ چک مزن بیت، بالغ بیت، نو پتا چہ زورتر بی، گڑا آئی ء تاب دیگ، آئی ء نیکیں راہ ء دیم آرگ، منی عزیز و دوستاں، باز مشکل انت۔ اے ٹیمبا گڑا چک ء سوائے راہ ء دگہ آ پت ء دست ء ہچ نہ وا، نہ ملا ء تعویذ آئی ء را کار دنت، نہ دگہ چیزے آئی ء را راہ راست ء آرت کن، نہ ملا ء واز آئی ء را راہ راست ء آرت کن، بلکہ آئی ء راہ راست ء آروک تئی تادیب بوتا، تئی ادب سکارینگ بوتا، بلے آ ٹیم ء تو غفلت کتا، نو گڑا ہچ درد نہ وا۔ منی عزیز و دوستاں، منی مات و گواراں، ما شما وتی چکانی تربیت ء اسلامی تعلیماتانی مطابق ء بکناں اور قرآن علم ء چہ چکانا ما شما بہرہ مند بکنن اور وت ہوں لوگ توکا دیندار ببننے، چک و اولادانا اسلامی تعلیمات سوج بدینے۔ کسانی ء چک تربیت ء اسلامی عقیدہ، اسلامی ذہنیت آئی دل توکا بنا دین۔ شرک و بت پرستی ء چہ آئی نفرت بدے۔ زیارت و میڑیاں چہ آئی دل توکا نفرت مان بکا۔ غوث و قلندر اشاں کہ نقصان دیاں، ای وڑیں گپ آئی دیما مجاں، آئی را پکئی موحد و توحید والا جوڑ بکاں۔ آ چک کسانی ء جاتو ء چی ترسی، جن ء چی ترسی، غوث و قلندر ء چی ترسی، شے بجار، شے چراگ ء چی ترسی۔ نو ای چک کجا مزن بی، لائق جوڑ بی؟ فقط چک ء دل توکا اللہ خوف بی بی، اللہ ترس بی بیتن، گڑا اللہ تبارک تعالی ترس کے دل توکا بی، آ نو پکہ ہی مومن جوڑ بوت کاں۔ موحد کہ در پاہ ریزی زرش، چون فولاد ہندی نہیں بر سرش، امید و ہراسش نباشد ز کس، امین است بنیاد توحید و بس۔ موحد ہمائیں، اللہ والا ہمائیں کہ آئی پادگانی چیرا تو زر و سر بریچیت، اگر آئی سرا تو زہما بدارے کہ من ترا کشین، بلے نہ آئی زر و سرانی لالچیں، نہ موت خوفیں، فقط آئی دل توکا اللہ محبتیں، اللہ عظمتیں۔ من تو کسانی وتی چک تربیت انچو بکنا۔ بلے اللہ معاف بکاں، مئے معاشرہ توکا عمل تو عمل، عقیدہ مئے تنیگتی درست نیاں۔ جنین زال خصوصاً ہمے شرکانی توکا مبتلایاں، بدعات و خرافاتانی توکا مبتلایاں۔ شے بجار فلاں کارا کن، شے رمضان اوں چک دن، یا شے چراگ منا نقصان دن۔ منی مات و گوار، ای کسی نقصان دات نہ کنا، پرچا ای اگر اللہ ولیاں، اللہ ولی زندگی کسی را نقصان نہ دیاں، گڑا مرگا پد پرچا مردمانا گنوک کنا؟ مرگا پد مردمارا چطور گنوک کن؟ نا، ای درہ شیطانا۔ من تو شتا اودا پس کشتا، اودا میڑا کتا، اون ریتکا، جنات مچ بوتگاں۔ نو من تو کہ پس نرواں نہ کشاں، ای جن کایاں منا ترا تنگ کن، وابے تو گوش، ہاں، واجہ من لوٹتا۔ واجہ من لوٹگائیں، ما قول کتا، قول پورا نہ کتا، واجہ نو من لوٹگائیں۔ ای واجہ نہیں، ای خبیث جنات انت ترا طلب کنگایاں۔ اگر ترا نقصان رسی، ای واجہ نہیں، ای جنات انت ترا نقصان دیگایاں۔ آ ٹیمبا منا یاد انت کہ من کسان اتوں، جنین زالانا کمکانا قرآن یا کہ نماز سکارینگا اتوں، آئینی کرا ہمے گپ کہ من جتن، من گو کنوک اللہ ذاتیں، رزق دوک اللہ ایں، چک دوک اللہیں، روزی دوک اللہیں، ای شے بجار ہچ کت نہ کن، ای قلندر ہچ نہ کن، ای غوث ہچ نہ کن، ای اللہ ولی بوتگاں، کسا تکلیف نہ دیاں، کسیا چک اولاد نہ دیاں۔ گوشی کہ او غوث چو مگو، تو ہنو کور بے، ترا ہنو ای قلندر کور کن، شے بجار ہنو تی وابا کہ ترا نقصان رسی۔ گوشی کہ او غوث، ایشی معاف بکن، ای چکی ای نزان، ایشی نقصان مدے، ای وارتنی کہ تی سرپد نہیں۔ من گو ہچ نہ کنن۔ اموات غیر احیاء، کنوک اللہ ایں، اللہ گوشی مرتگاں زندگ نیاں۔ وما یشعرون ایان یبعثون، ای وت نزاناں ما کدی پاد کن، ای کیا نقصان دیاں۔ قدرت قضا صحب سر کے بوت، ما نماز کے ون، اشراقا بعد میں ٹاٹاں پتائے گئے تو، ٹاٹ کے پتا تو رو گئے تو، زمیا منا ڈنگی جت چیزے، ما میں ٹاٹا را کے چگل دات، من گو باریں گوبزے یا کہ دگہ چیزے، ما ٹاٹا را لیٹیں چارے یک زومے۔ زومارا کہ من جت کشت، نوں من دست دردا لگت، منی ذہن توکا فوراً ات کہ ملا تو زیکے روچا ای بزرگانی بارے گپ جتگا، مرچی ترا زوما ڈنگ جتا، گندے ای جنین صحیح بباں، گڑا ایشانی عقیدہ سکا پکا مضبوط بی کہ ایشی زی ملا بزرگانی خلافا گپ جتا، شے بجار گشتا ہچ کت نہ کن، مرچی ایشی زوما جتا، واجہ نقصان داتا۔ من گوشت کہ یا اللہ، ای گپ من تئی واسطہ جتگاں، من زانی کنوکیں ذات تئی انت، تو قرآن توکا گوشتہ تی قرآن حق انت۔ اگر ای چیزا من نقصان رستا، ای ہم تئی نیمگا انت، بلے ای گپا جنین صحیح مبن کہ ایشانی عقیدہ گیشتر بگڑی۔ من لوگا نشتوں، ہمے ترسا کہ زال صحیح باں، گڑا پورے محلے توکا گپ شنگ بی کہ ملا ریشن واجہ نقصان داتا۔ من ہمدا نشتوں، تی دستارا دم کت، کموکانا لوگا نشتوں، گھنٹہ یا شتوں باغا، ہمودا واب کپتوں، گھنٹہ یا کہ پاد کیں، اللہ پاک منی درد ہوں گار کتگا۔ تو اشیا چی معلوم بیت، گپ مقصد ہمیشیں کہ کنوکیں ذات اللہ گیں، مردم وتی عقیدہ مضبوط بکاں۔ اگر نقصان رسی، اللہ امتحان گیت، یکی شیطان خبیث کایاں، مردمانا نقصان دیاں، غوث ہچ کت نہ کاں، قلندر ہچ نہ کاں، کنوکیں ذات اللہ گیں۔ آ اے اللہ ولی بوتگاں، نیکیں بندہ بوتگاں، اشانی عزتا بکاں، اشانی احترام بکاں، اشانی واسطہ دعا بکاں اللہ گورا۔ آ تئی محتاج انت کہ پما ٹیکی بیت، پما انعامی بیت، پما تحفہ بیت۔ آ وفات بوتگاں، تو زندگے، زندگی مردم مردگا را فائدہ دات کاں، مردگ زندگا ہچ فائدہ دات نہ کاں۔ منی مات و گوہر، وتی عقیدیاں درست بکنے، زیارتانی سرا مروے، چکانی سرا مسائے، زیارت ہاکا مچٹین، چماں سورمگ مان مکہ ہاکے، وگرنہ چمی کور باں، چکے سرا سائے، چک گنوک بی، پرچا ہرچی کہ زیارتی چکا مدام گندے گولڑو گولڑو آں۔ ای ہمیشہ کہ ہم زیارتا، ہم جنات اشانا بری کائیں تکلیف دیاں، ستائن ہے، ہکرے مچی تعویذ بنڈلے گٹائیں۔ پرچہ اسلام مطابق پیداک نہ بوتا، اسلام مطابق تربیت نہ بوتا، پیداک بوتا تاں ہمیں سوچاکوانی تہا، ہمیں کڑوکانی تہا، ہمیں زیارتانی تہا، ہمیں بسکوٹ و بوندی، ہمیں چکرانی تہا گوستا۔ مزنیں تعلیم یافتہ مردم آ گپ سمجھا نہ اتیں۔ چک مزن بی آ من چو گنوکو گنوکو ہیں۔ پرچہ ای اللہ تبارک تعالی نافرمانی سبب ہیں۔ موتی تو ای چکانا ابتداء تعلیم بکنا، چک کے پیداک بی واجہ فرمائن، ہپتمی روچا یا شریں نام پر بکن۔ ہپتمی روچا، ہپتمی روچ نبو، چاردہمی روچا، چاردہمی روچ نبو، 21می۔ اگر اللہ ترا گنجائش داتا، چکے سرا بسا، ہمائی پٹاں بزور، شاہیم تا طول بکن، ہما وزن مقدارا سہر یا کہ چاندی یا آئی قیمت حیرات بکن۔ اور پدا چکے عقیقہ بکن۔ عقیقہ گوشنت چیا؟ چک پیداک بی، ہما چکے خوشیا ہپتمی روچا پسے بکش، اللہ ناما حیرات بکن۔ اشیا چہ چکے سرا ہچ مصیبت آیگیں، اللہ تمام مصیبتانی صفایا کن۔ آ چک صحیح سالم بیت، صحیح و تندرست بی، بلے چک پیدا بوتا تاؤں مات دلی سیاہ کتا، چہ گیتا باریں، چہ مسا باریں، لوگ وابی حرام کتا، واب نہ کپی، پرچا اسلامی مطابق آئی تربیت نہ کتا۔ نو جنات اور شیطان آئی را وابا نیلن، آئی را تنگ کننت کسانے چکارا۔ منی مات و گواراں، مردم کسانی وتی چکانی تربیت بکاں اور آ مزن بنت، آیاں قرآن تعلیم یاد بگیر۔ اور وت ہم وتی چکانی دیما اے وڑیں عادات و اطوار مکنے کہ چک آئی چہ غلطیں سبق بسکنت۔ دعا مدیت چکانا، بددعا مدیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، یک رندے واجہ روگایت، عید نمازا چہ بعد واتر کہ بوت، جنینانی جماعتی نشتگا، رمبی نشتگا، واجہ گوشگ لگت، یا معشر النساء، اے زالبولانی جماعت، اے زالبولانی گروہ، تصدقنا، شما صدقہ بکنے۔ فإني أريتكن أكثر أهل النار، من شمارا دیستا کہ جہنم ءِ گیشتری حصہ جنین زالاں، جہنم ءِ توکا مردین کماں اور جنین گیشاں۔ جنین فریاد لگتاں، کوکار لگتاں، یا رسول اللہ، مئے قصور چی، مئے گناہ چی؟ تو واجہ فرمائیں کہ تکفرن العشیر و تکثرن اللعن، شمئے گناہ ہمیش انت کہ شما لعنت سک کنے، بددعا سک دئے، مرگ و درد سک گوشے، ہمسائگی پسی پتری، چار زا پسا دئے، چار زا پسے بیبیا دئے، مرگی کہ آئیے توت تئی بیبیا را کلام بجنا، گونڈوی کہ دگری آئیے را دئے زا، ہر زبان توکا زار اتکا، نان پچکا زا دئے، نماز سرائے، نماز سر چپ تر مکن ترا کلام بجن، اللہ اکبر۔ پدا سلامت ری ترا گوز بجن، قلندر بجن، تو کار حراب کتا۔ اللہ اکبر۔ اینو نماز ٹیم بد دعا۔ او مرد وار باری مزدوری کتا، مزدوری کتا، روچے گھر میں ٹاکے سرا کار کتا، ہتکا نو دم برتا، آ کہ لوگے تہا، بلکہ زالے دپا چی یک شیرکنیں حبرے اشکئی کہ زالے واسطہ ما کمائیں تو وتی ہیدانا ریتکا، آ دلے توکا شریں گپے جا منی تمامیں غم ختم با، اودا رسی ہاں تو ہتکے بارے ترا چی گوں؟ ہمدا نو ماں بندگا شروع ہیں۔ اور گیٹا نہ پترتا، نو مرد پہ حجالتی لوگا ہم اتک نہ کاں۔ لوگا کہ ای جن نشتا، ارو بدے دنت، ابرے دنت، ای دگہ جاتوئی چکے کپتا۔ نو آ لوگ توکا ویران جوڑ بیتن۔ مرد دل لوگ توکا نہ لگیت، آ گڑا در کیتن گو سنگت و اوباشانی گما بال بیت، شراب نوشی کاں، شپ 2 بجہ کہ ہے لوگ درو وابنت، نو درکا دور کنت لوگ تا پتریت۔ سب سر بی آ 12 تک وابیں، چائے باری گو پنچاں نوش کنت و پدا در کے بازار دیما ویلن، پدا ہما شپ 2 بجہ کہ پرچا لوگ توکا سکون نے، لوگ معاشرہ ما نہ بنائینتا، لوگ توکا لوگ ذمہ دار جنین زالیں۔ اگر جنین زال اخلاق شر بی بی، آئیے اتوار شر بباں، آ چک و اولادانی گما مہر و محبت بکاں، یہ وڑیں گنوکی دوستی نہ کہ نماز واسطہ من تو پادے نہ کناں، دل نبی وابی حراب بی۔ بلے چک دگہ بدیں کاری کا من تو بدل، منی دو چک چو نہیں، تو وت چو کتا، تئی وت کار حراباں۔ نو ای چک کہ تو آئیے وت برائی طرف دارے، بلے نیکی دیم آئیے را متوجہ نہ کنے۔ آ چک کے مزن بی، آئی اتوار غلط با، آ مات و پتے نافرمان بی۔ لہذا منی مات و گوارا ما شما کسانی چی چک کے تربیتا بکنن نے اور لوگ توکا امن و امان قائم بکنن نے۔ اور قرآن تلاوت و ذکر زیادہ بکنن نے۔ روایتانی توکا کہ آخری قصہ جین گپا ختم کئیں۔ اشرف علی تھانوی رحمت اللہ تعالی علیہ لکھتا کہ یک مردے و جنے بند، آ کسانی ءَ ہمے کوشش ءَ کناں کہ ما وتی چک ءِ تربیت ءَ کنن، چک ءَ را کسانی ءَ چہ ما اسلام ءِ تعلیم سوج دیان۔ ہر ٹیم ءَ کہ چک گژنگ بی، مات ءِ کرا نان لوٹی، چک گوشی، اماں من گژنگ اوں۔ مات گوشی کہ تئی نان ءِ دہوک من نہ اوں، تئی رزق ءِ ذمہ اللہ زرتا، تئی نان ءِ دہوک اللہ ایں، اللہ ءِ کرا بلوٹ۔ چک گوشی، اللہ کجائیں؟ مات گوشی کہ اللہ آزمان ایں، تو دستاں ٹال کاں، دو رکعت نماز بوان، نمازا چی بعد اللہ ءِ کرا بلوٹ، یا اللہ من گژنگ اوں، من نان بدے، گڑا اللہ ترا رزق دا، نان دا۔ چک کسانیں طفلے، آئی ءَ ہرچ وڑ پرمائے ہما وڑ کاں۔ ہر ٹیم کہ گژنگ بی، دو رکعت نماز وانی، دعا کنت، یا اللہ منا نان بدے، من گژنگ اوں۔ مات چیرکائی روت، پرزونگ ءِ تہا دو نان کمو نارشت ایر کاں، الماری ءِ تہا مان کاں۔ نو چک گوشی کہ اماں من لوٹتا، نان کجا؟ چک گوشی کہ برو الماری ءَ بچار، بلکہ اللہ ہمودا ایر کتگاں۔ کسانیں طفل رو ہما دروازگ ءَ پچ کا الماری ءَ، ہمودا چاری واقعی نان ایراں۔ ایشی ءَ نو ہر رو عادت ہمیشی، ہر ٹیم کہ گژنگ بی، دو رکعت نفل وانی، اللہ ءِ کرا نان لوٹی، مات چیرکائی رو نانا ایر کاں۔ یک رندی بی مات رو گندوکا بی بیال، نانے ٹیم بی، چک بی گژنگ، چک اللہ ءِ کرا انچو دعا لوٹیت، نماز وانیت، اللہ ءِ کرا دعا کن، یا اللہ من گژنگ اوں، منا نان بدے۔ دستور مطابقا نو روت ہما الماری ءِ نیمگا، ادا مات گندوکائیں، ماتا را ہوش کے، ہو من چک ءِ واسطہ نان ایر کنگا بیال بوتگوں، ادا نکاستا چک بیال بو، چک گژنگ گیت، چک اگر نان لوٹیت اللہ ءِ کرا، پدا شت الماری پچ کو، الماری ءَ نان کہ مان مبی، گڑا چک ءِ عقیدہ چہ اللہ چی ٹگلیت انت، گوشی کہ اللہ منا رزق نہ داتا، ماتا گو کہ نان دوک اللہ مرچی منا نان نہ داتا۔ مات ہمے ترسا درکاں درکاں تچاں تچاں لوگ ءِ دروازگ ءِ تہا کہ رسیت، دپا کہ رسیت، توکا پتری چاری چک نشتا نان دیمایاں ورگایاں۔ مات حیران بی کہ چک ءَ را نان کیا داتگاں؟ چک ءَ را گوشگ لگی کہ اماں ترا نان کیا داتگاں؟ چک گوشی کہ اماں، اے نان من اللہ داتگاں، انچو کہ ساری من داتگی، بلے اماں مرچیگی نان پورا وشتراں۔ تو آ چک عقیدہ کہ اللہ سرا ہما وڑ بنتگا، اللہ تبارک تعالی چہ غیبا چی آ چک نان انتظام کتگا۔ نو پت گوشگ لگی ماتارا کہ اے مات، ای چک اللہ تبارک تعالی رزق انتظام کتا، ایشی لوٹگ اللہ کرا سکتا، لہذا من تو نو ایشی نان بابتا بیغم بباں۔ من تو ہوں اگر وتی چکانی کسانی انچو تربیت بکناں، یقیناً اللہ تبارک و تعالی منی وتی چکانا چہ غیبا رزق و روزی دن، گڑا آ پہ روزگار واسطہ پریشان نہ بیت، آ پہ روزگار واسطہ خودکشی نہ کن، آ پہ روزگار واسطہ خدا بددعا نہ دن، آ پہ روزگار واسطہ نماز وانگ یلہ نہ دن، آ پہ روزگار واسطہ چون نگوشی کہ منا اللہ نہ داتا، من پرچی روچگ ببی، منا و دبوجی نی، من پرچی روچگ ببی۔ ہما روچگ بہ بی، ہما نماز وانی کہ اللہ آئی را داتا۔ مرچیگی مسلمانا چہ اے وڑیں گپ ہم اشکنگا کیت۔ اللہ معاف بکن، اشیا چہ ایمان ہم روت، مردم کافر جوڑ بی، بلے آ نادان نزانتن۔ منی عزیز و دوستاں، منی مات و گواراں، مرچیگی محفل توکا ما شما ہمے فیصلہ بکننے کہ مرچیگیں روچ تہا اللہ کرا توبہ کناں، یا اللہ، مارا توبہ ایں، ہرچی کوتاہی قصوری بوتا مارا معاف بکن۔ ما وتی نو زندگی ءَ تئی حکمانی مطابق ءَ گوازیناں۔ ما تئی توحید ءِ سرا ایمان کاراں، ترا سوا کسی ءَ را مشکل کشا، حاجت روا، روزی روا، چکے دہوک، چکے کشوک نہ لیکاں، فقط تو چک دئے۔ ہمے حساب ءَ ما وتی چکاناں قرآن وانیناں، علم وانیناں، لوگ ءِ توکا نماز ءَ قائم داراں، بددعا نہ دیاں، لعنت نہ کناں، دروگ نہ بنداں، گانا گوش نہ داراں، او یکی دومی ءِ غیبت ءَ نہ کناں، یکی دومی ءِ پچکا نہ باں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا عمل کنگ